اي جابر عقل کان ڪم وٺ، عقل جا انڌا. جيڪڏهن پٽ چار خون منهنجي کاتي ۾ لکيل آهن نه ته اٺ ڏهه کاتي ۾ تنهنجي به لکيل آهن پٽ. وڏي ۾ وڏا ٻه خون، هڪڙو منهنجي ڀيڻ حسينا جو ۽ ڏونگر خان اهي ٻئي خون پٽ تنهنجي ڳچيء ۾ پوندا توکي ڦاهيء جي ڦندي تي چاڙهيندئي ها تڏهن ته چوانء ٿو ته گند کي نه کول نه ته اهڙي ڌپ نڪرندي اهڙو ته ڍونڍ ٿيندو جو ان ڍونڍ ۾ مري وينداسين بابا ڌپ ئي ان ڍونڍ جي ڪافي آ. ڌپ تڙي تون ٿيندي تو منهنجو مسڪين سوٽ مارايو آ بي ڏوهي بي گناهه سڪوء جي پيء ماء جون آهون توکي اهڙيون وڙهنديون توکي قبر به نصيب ڪانه ٿيندي اهڙيون آهون ملندئي. وڙ تارا گول تارا اڙي ڙي مون کي ڳالهه ته ٻڌاء اهو ڀلا ڪهڙو ڪميڻو پيء آ جيڪو پنهنجي نياڻيء کي هٿ سان گهر مان ڪڍي هڪڙي اوپري ماڻهوء سان ڀڄائيندو ٻڌاء مون ته کڻي بيغيرتا ڪئي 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 پر هاڻي اهو سڪو ڊڍو اهو سست نسل جو هاڻي اهو نڪاح جيڪڏهن نه ڪندو ته ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آبو؟ مون کي سڀ خبر آهي صابن عرف رونڊا جي سڪو ۽ ڇوڪري اڪبر خان جي ڳوٺ ۾ نڪاح وجهي اسان جي ڳوٺ ۾ اچن ها ته اتي به دڦ ڪري مارائي ڇڏين ها. هڪڙي کان پنج لک وٺين ٿو وري ٻئي کان کسين ٿو. تون مڙندين ئي ڪونه. تون هاڻي ڪو بيغيرت ناهين. تون ڄائي ڄم کان لوسي به آهين بيغيرت به آهين. پهرين ڀيڻ جي وسيلي ڏونگر خان کي پٽي ڦري ان جي مرڻ کان پوء هاڻي ڌيء جي ذريعي سڪو، مراد ۽ حيدر کي پيو ڦرين. مون ته گهڻي سڄي عمر حرام جا ٽڪر کاڌا، تو وري ڪهڙي حلال جي اڙي ماني کاڌي آ، ها؟ تون به هتان هتان پٽي ويٺو ٿو پنهنجو ڊڀ ڀرين. ٻئي پٽ سڙي مرنداسين، مان ته چئن ڏينهن ۾ سڙي ختم ٿي ويندس، تون پٽ اٺن مهينن ۾ به ڪونه سڙندين، پيو سڙندين. ائين ته آهي، جي تون مون کي ماريندين ته تنهنجا گناهه گهٽبا. جي مان توکي ماريندس نه ته ڪجهه گناهه منهنجا گهٽبا. تون مون کي مارين اهو ته ٿي ئي ڪونه ٿو سگهي. تو سڄي عمر بڇ تي ماڻهو ماريا آهن، ڪڏهن به ڪو سڌو نه ماريو اٿئي. مان ماريا آهن، مڃان ٿو ۽ هن هٿن سان ماريا آهن ۽ ٻيو خون هاڻي جيڪو ٿيندو نه تنهنجو اهو به هن هٿن سان ٿيندو، هتي ئي هتي ٿيندو. قابو ڪجوس جيسين مان نڪري وڃان. وڏو سين بي پتو انسان، انسان جو ته پٽ ئي ڪونهي ٻيو. نه گاجي شاهه جي جبلن ۾ ڪتن پٽيس، گوليون لڳس ڦٽيو، موهه ڪن سوئر کي ماريو سين، گڏهه جائبو ساهه ته لاء ڪت. يار بابا ڪجهه بچاء ٿيو؟ ها ٿيو بچاء، لعنت ئي کوڙ تي، نڀاڳا چڱو ماڻهو اٺي ٿو جي مون کي بچائڻ جي لاء. يار بابا جنهن کي چوان هلو منهنجو پيء مصيبت ۾ آ، چوندو آ انهي پڻهين ڏي اسان جا پئسا آن، جي وري فون ڪريس ته جهلي ويٺو آن، تڏي تي ويٺو آن، پڦي مري وئي، ماسڙ مري ويو، اڙي ڪنهن سان ته سچ ڳالهاء يار بابا. اڙي پري نمبر جو ڪوڙو آ، گهر ويٺو هوندو آ چوندو آ ته مان پڙيء ۾ ويٺو آهيان، اڙي هل ته اهو منهنجو ڳالهائڻ ٻڌڻ اچي نه، هل هل. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.